علي اڪبر عليه السلام جي شهادت جو واقعو امام حسين عليه السلام جي ڪربلا واري عظيم قربانيء جو هڪ انتهائي دردناڪ ۽ عبرتناڪ حصو آهي. هي واقعو ڏهه محرم سنه 61 هجري، 680 عيسوي تي ڪربلا جي ميدان ۾ پيش آيو. هتي اهو واقعو تفصيل سان بيان ڪيو ويو آهي. حضرت علي اڪبر جي مختصر سڃاڻپ، حضرت علي اڪبر عليه السلام امام حسين عليه السلام جي وڏي پٽ هئا. سندن ماء جو نالو ليليٰ بنت ابو مره هو. علي اڪبر عليه السلام نهايت خوبصورت، بهادري، عبادت گذار ۽ پيغمبر اڪرم صلي الله عليه وسلم جي خلقي ۽ خلقتي شبيهه هئا. امام حسين عليه السلام فرمايو، علي اڪبر منهنجي لاء رسول الله صلي الله عليه وسلم جي ياد آهي. شهادت جو پس منظر، ڏهه محرم، ڏهه محرم عاشورا جي ڏينهن امام حسين عليه السلام جا سڀ ساٿي هڪ هڪ ڪري شهيد ٿيا. جڏهن امام حسين عليه السلام جي لشڪر ۾ فقط اهل بيت ئي باقي رهيا، تڏهن حضرت علي اڪبر عليه السلام پنهنجي والد کان ميدان جنگ وڃڻ جي اجازت گهري. رخصتيء جو منظر، حضرت علي اڪبر جڏهن اجازت گهري ته امام حسين سندن طرف پيار ڀري نظر سان ڏٺو ۽ ڳوڙها هاري ڇڏيا. امام حسين عليه السلام فرمايو، اي الله! تون پاڻ گواهه آهين، هڪ اهڙو جوان ميدان ۾ وڃڻ ٿو چاهي، جيڪو صورت، سيرت ۽ گفتار ۾ تنهنجي نبيء سان سڀ کان وڌيڪ مشابهت رکندڙ آهي. پوء امام حسين عليه السلام کيس ڳلي لڳايو، دعا ڪئي ۽ روانو ڪيو. اهل بيت ۽ عورتن ۾ روڄ راڙو مچي ويو. ميدان جنگ، علي اڪبر جوش، ايمان، بهادري ۽ بلند ۽ بلند اخلاقي سان دشمنن تي حملو ڪيو، ڪوفي لشڪر جا ڪيترائي بهادر قتل ڪيا، دشمن حيران ٿي چيو، اسان کي لڳي ٿو رسول الله پاڻ ميدان ۾ آيو آهي. ڪجهه دير بعد علي اڪبر عليه السلام واپس اچي والد محترم کي عرض ڪيو، بابا، پيارا بابا، اڃا گرمي ۽ ٿڪاوٽ منهنجي حالت خراب ڪري ڇڏي آهي، امام حسين چيو، صبر ڪر پيارا پٽ، رسول الله تنهنجي لاء ٿڌو پاڻي وٺي بيٺو آهي. پوء ٻيهر ميدان ۾ ويا. شهادت، آخر دشمنن هڪ گڏيل حملي ۾ حضرت علي اڪبر کي سخت زخمي ڪيو. مرع بن منقذ هڪ نيزو سندن سينو چيريندي وار ڪيو. علي اڪبر وراڻي ڏني، بابا السلام عليڪم، منهنجي آخري سلام قبول ڪجو. امام حسين ميدان ڏانهن ڊوڙيا، زخمي علي اڪبر کي کڻي پنهنجي ڀاڪر ۾ کنيو، فرمايائين، دنيا کان پوء تنهنجي وڃڻ کان پوء ڪهڙي اميد بچي؟ پوء فرمايو، اي جوان بني هاشم اچو ۽ علي اڪبر جي جنازي کي خيمه تائين وٺي هلو. تدفين، شهادت کان پوء علي اڪبر جو لاش امام حسين عليه السلام خيمه وٽ آڻي رکيو، جناب زينب ۽ ٻيا اهل بيت روئڻ لڳا، علي اڪبر کي ٻين شهيدن سان گڏ دفن ڪيو ويو. نتيجو، حضرت علي اڪبر جي شهادت فقط امام حسين لاء نه پر پوري انسانيت لاء صبر، شجاعت ۽ وفاداريء جو هڪ لازوال مثال آهي. سندن قرباني ياد ڏياري ٿي ته حق جي رستي ۾ جواني، طاقت ۽ زندگيء جي قرباني به ڪا وڏي ڳالهه ناهي. اي الله اسان تي حضرت علي اڪبر عليه السلام جي صبر، شجاعت ۽ وفاداريء کي رحمتي روشني بڻاء. اي پروردگار جناب علي اڪبر جن پنهنجي جواني، حسن، ايمان ۽ حياتي تنهنجي رستي ۾ قربان ڪئي، اسان کي به اهڙو صبر، اهڙي همٿ ۽ اهڙو عشق عطا فرماء، جو حق ۽ صداقت جي رستي ۾ قدم جو حق ۽ صداقت جي رستي ۾ قدم به نه هٽي. اي الله حضرت علي اڪبر کي رسول الله جي سنگت ۾ بلند ترين درجو عطا فرما ۽ اسان کي ڪربلا وارن سچن عاشقن جي قافلي سان شامل فرما. اي مهربان رب! اسان جي دلين ۾ اهل بيت جي محبت ۽ وفاداريء کي دائمي بڻاء ۽ قيامت جي ڏينهن اسان کي حضرت علي اڪبر سان گڏ امام حسين جي جهنڊي هيٺ تنهنجي رضا حاصل ڪندڙن مان قرار ڏي. آمين يا رب العالمين.